Alors, salam alaikum. L'exercice 1. Soit c'est un cercle trigonométrique de centraux associé au repère orthonormé OIG. Donc, on a un repère orthonormé. Donc, je vais essayer de tracer ce cercle trigonométrique. Un cercle trigonométrique. Où le repère OIG lié à ce cercle. OIG. قال لك associé, قال لك soit A et B, قال لك soit A et B. Deux points. Déterminer les axes curviligne principales des points A et B et puis construire les points sur le cercle trigonométrique C. Donc هذا ماشي axis curviligne principal علاش؟ لأن 20 كبر من 3 يعني هذا ما كينتميش للمجال موان بي بي. هذا هو ماشي axis curviligne principal لأن 35 كبر من 4. علاش؟ لأن 35 بي على 4 ما كتنتميش هي n'appartient pas à l'intervalle موان بي بي. Donc, باش نلقاو دابا l'axis curviligne principal ديال A, نديرو une décomposition. Donc A, donc on a 2pi 20pi pardon 20pi sur 3. هذا ديال A ياك؟ هو ديال A. Donc هو ديال A. صافي 20pi على 3. دونك 20 بي على 3 شحال كتساوي لي نورمالمون؟ 20 بي على 3 20 نقدر نقول هي 18 بي ياك زائد 2 بي كلشي على 3 ايكال 18 بي زائد 2 بي راه هي 20 بي. 18 بي على 3 نفرق داكشي غتبقى لي هي 18 بي على 3 زائد 2 بي على 3. 18 بي على 3 هي 6 بي زائد 2pi sur 3. دونك هذا عدد زوجي سيتادير وعندي جوج صغر من 3. دونك هذا هو l'axis curviligne principal. صافي دونك كوم 2pi sur 3 راه محصورة comprise entre moins pi et pi. Donc automatiquement on dit que 2pi sur 3 on peut dire que 2pi sur 3 et l'abscisse curviligne principale du point A, ديال النقطة A. Voilà, نمشيو دابا للبوان B. البوان B شنو هي؟ البوان B هذا هو ماشي l'abscisse curviligne principale. 35 بي على 4. Donc on a de même on a 35 بي على 4 égal. Donc 35 بي بالنسبة لي أنا هي 32 بي بلس 3 بي، حيت 32 زائد 3 بي هي 35 على 4 إيكال هي 32 بي على 4 زائد 3 بي على 4 إيكال. شنو هي 32 بي على 3 باردون؟ نبين لكم هادي مزيان. هادي 32 شنو هي 32 على 4؟ 32 على 4 بيان سور هي 8 هي 8 بي زائد 3 بي على 4. متفقين؟ دونك هذا عدد زوجي كيتكتب على شكل دو كابي افيك ابارتيان ا زد. دونك وعندي 3 صغر من 4. دونك هذا هو لاكسيس كورفيلين برينسيبال. دونك كوم بحال قبيله كوم 3 بي sur 4 comprise entre moins pi et pi. Donc on peut dire que donc voilà 3 pi sur 4 est l'abscisse curviligne principale du point B. صافي وبالتالي كنكونوا جاوبنا على لا كيسيون ديتيرميني. جاوبنا على لا كيسيون نيميرو 1. راه ما جاوبناش عليها باقي ما كملناش. قال لك puis construire les points sur le cercle trigonométrique. Donc tracer les points A et B, c'est tracer leur abscisse curviligne principale. Très bien. Donc d'abord le point A, l'abscisse curviligne principale ديالو لقينا شحال؟ لقيناه هو 2pi sur 3. Pour le point B, l'axis curviligne principal ديالو لقيناه هو 3 بي على 4. Très bien. هنا بيان سور ما عنديش الكومبا باش نقدر نرسم بلا ميثود ديال الكومبا. دونك غنخدمو بالدوغري. دونك 2 بي sur 3 هي تقريبا شحال بالدوغري باش نديرو داكشي دو مانيير ابروكسيماتيف 280 ياك
مقسومة على 3 دونك هي 120 درجة ياك. و 3 بي سور 4 3 في 180 على 4 هي 135 درجة. كيفاش كنحول دابا من الراديون للدوغري؟ كنشد غير بي كنعوضها ب 180 وكنضرب عرفتي. كندير بحال هكا، بحال مثلا دابا هادي راه هي 2 بي عوضتها ب 180 وقسمت على 2 عطاتني 120. يلا اون تراج سور لو سيركل تريغونوميتريك. ها السيركل تريغونوميتريك هي هادي. هنا بيان سور عندي لو ريبير او اي جي ها او. المهم هادشي غيكون دو مانيير ابروكسيماتيف لانه معنديش كيفاش نرسم هادشي افيك بريسيزيون. او هادي ماشي جي، هادي لو ريبير او اي جي ياك اورتونورمي. يلا النقطة الأولى شناهي؟ بيان سور هذا هو الزيرو وهذا هو لو سونس بوزيتيف. دونك عندي 120 درجة، 120 درجة تقريبا غتكون هنا تقريبا هنا. دونك هادي بالنسبة ليا بوغ موا 120 دونك 2 بي سور 3 سا ريبريزونت لو بوان ا. يعني من هنا لهنا كاينة 120 دوغري واخا 120 دوغري. البوان بي، البوان بي لاكسيس كورفيلين برينسيبال ديالها هو 3 بي على 4. 3 بي على 4 هو 135. فين غتكون 135 تقريبا غتكون هنا. نتوما بيان سور غتستعملوا المنقادة ديالكم ها بي. دونك من هنا لهنا بحال عندنا 135 درجة 135 درجة. دونك 120 درجة 135 درجة صافي. وبالتالي كنكونوا كملنا لا كيسيون نيميرو 1. هو قال لك لقى ليا l'axis curviligne principal et puis construire. On a construit des points. دابا قال لك déterminer la mesure principale des angles orientés. دونك هاد لونغل هادي شوف هادي كتسمى اونغل اورينتي كنهضروا عليها بحال هكا او او بي بين قوسين وكندير فوقها. شوف الفوق اما كندير هاد السطر اما كندير هاد لافليش بحال هكا، اما كندير هاد الشابو هذا متفقين بحال دابا هنا راه داروا شابو، هنا داروا شابو. نقدر هنا ندير بحال هكا ندير غير هاد لا لين هادي. يلا دابا حنا بغينا لا ميزور ديال او ا او بي. بغينا لا ميزور ديال او ا او بي. هادي كتسمى اونغل اورينتي زاويه موجهه. دونك هاد لونغل اورينتي او ا او بي. فين او ا او بي؟ مثلا نرسموها بهاد اللون او ا. من او ا ها او ا هي هادي ها هي او ا حتى لاش حتى الاو بي. هادي هي او بي هانتي من او ا حتى الاو بي. يعني هاد لونغل هادي شحال كاين منا لهنا؟ يعني 135 غنقصو منها 120 باش نلقى هاد لابارتي هادي. يعني هي 135 اللي هي 3 بي على 4 وغنقصو منها شحال 120 اللي هي 2 بي على 3. بيان سور هادشي بترديد 2 بي موديلو 2 بي صافي. جو في لو كالكول. دونك 3 بي على 4 3 بي على 4 ناقص 2 بي على 3 غتخرج لكم هي بي على 12. بي على 12 موديلو 2 بي. الوغ جو ريبيت شوف من هنا لهنا 135 ناقص 120 غتعطيني هاد الزاويه هادي اللي كاينه. شنو هي الزاويه هادي؟ هي او ا او بي. او ا حتى لاش حتى او بي يعني الزاويه هادي لونغل اورينتي. نشوفو دابا لونغل نيميرو 2 اللي هي او اي او بي. فوالا لونغل او اي او بي. الوغ لونغل او اي او بي انا في هاد الحاله دابا غنخدم بهاد انا غنخدم بهاد لا لين هذا وغنخدم بالشابو. دونك او اي او بي. دونك ندير بهاد الكولور هذا او اي حتى او بي. او اي ها او اي هي هادي هي او اي وفين هي او بي؟ او بي هي هادي. دونك او اي او بي شناهي؟ هي 2 بي هي هاد الزاويه هادي هي 135 ناقص 0. وشنو هي 135؟ هي 3 بي على 4 يعني هي 3 بي على 4 ناقص 0. علاش 0؟ هذا هو الريفيرونس ناقص او اي جات في الزيرو ناقص 0 موديلو 2 بي. دونك هادشي كيساوي هادشي بيان سور ايكال ا ايكال ا 3 بي على 4 ديال 3 بي على 4 موديلو
بي. صافي، ها او ا وها او بي. قلنا او ا من او ا، شوف من او ا، من او ا حتى الاو بي، من او ا حتى الاو بي راه عندي هكا، من او ا حتى الاو بي عندي 135. وشنو هي 135؟ هي 3 بي على 4، يعني 3000 بي على 4 ناقص 0 اللي هي 3 بي على 4. دونك بنفس الطريقه غتلقاو هادو، دونك هادو بلا ما نخدموهم او بي او جي او جي او ا بلا ميم مانيير. نمشيو دابا لا كيسيون نيميرو 3. كيسيون نيميرو 3 قال لك سامبليفي كالكولي سينوس ديال 20 بي على 3. تري بيان. هاد 20 بي على 3 ممكن نكتب على شكل اش نورمالمون 20 بي على 3. دونك هنا خاصني نحاول نخدم بهذوك لي بروبريتي تاع لي رابور. دونك سينوس 2 بي على 3 هو سينوس ديال باغ اكزومبل هذيك راه 20 بي. حنا قبيله عرفنا بان لابسيس كورفيلين برينسيبال تاع 20 بي على 3 لقينا شحال. لابسيس كورفيلين برينسيبال ديال 20 هو دابا نعاودو نحسبو ديال 20 بي على 3 هو 2 بي على 3. فوالا يعني راه سينوس 20 بي سور 3 اش كيساوي ليا راه هو السينوس ديال 2 بي على 3. فاهمين؟ حيت هذا هو لابسيس كورفيلين برينسيبال ديال هذاك، حيت عندي 20 بي. تري بيان. دونك كتبقى لي شحال هنا؟ باردون. فوالا وشنو هي 2 بي سور 3؟ هذه راه هي سينوس ديال 3 بي موان بي سور 3. هي سينوس 3 بي على 3 هي بي ناقص بي على 3. والسينوس بي ناقص بي على 3 حنا عارفينو هو السينوس ديال بي ناقص اكس هو السينوس ديال اكس. دونك هو سينوس ديال بي على 3. وسينوس بي على 3 هو غاسين 3 على 2. ندوز دابا الثاني اللي هو الكوسينوس ديال 35 بي على 4. كوسينوس 35 بي على 4. 35 بي على 4 فوالا حتى هي قبيله لقينا لابسيس كورفيلين برينسيبال ديالها. لابسيس كورفيلين برينسيبال ديالها فين كنا لقيناه 35 بي على 4 فين كنا هاي. دونك 35 بي على 4 لابسيس كورفيلين برينسيبال ديالها هو 3 بي على 4. دونك هادشي بيان سور راه كيساوي ليا الكوسينوس ديال 3 بي على 4 ايكال الكوسينوس ديال 4 بي موان بي على 4 اللي هو الكوسينوس ديال بي موان بي على 4. وشنو هو الكوسينوس ديال بي ناقص اكس؟ هو ناقص كوس دو اكس. دونك هو ناقص كوس ديال بي على 4 ايكال موان وشنو هو كوس بي على 4؟ هو غاسين 2 على 2. صافي. شوفوا الاخرى قال لك طونجونت ديال 20 بي على 3. طونجونت 20 بي على 3. طونجونت 20 بي على 3 هو طونجونت ديال 2 بي سور 3. علاش؟ لان 2 بي سور 3 راه هي لابسيس كورفيلين برينسيبال ديال 20 بي سور 3. دونك هادي تبقى لي شحال؟ هي طونجونت هادي ديجا درنا بحالها، هي درنا بحالها هنا باردون هاي 2 بي سور 3 هي هادي هي بي ناقص بي على 3. دونك ديجا هاد السامبليفيكاسيون درناها. دونك هي طونجونت ديال بي موان بي سور 3 ايكال طونجونت ديال بي ناقص اكس هو ناقص طونجونت دو اكس. دونك هو ناقص طونجونت بي على 3 ايكال شنو طونجونت بي على 3؟ هو غاسين 3. طونجونت ديال بي على 3 هو غاسين 3. دونك طونجونت ديال 20 بي على 3 هو غاسين 3. وبالتالي كنكونو سالينا من ليكزيرسيس. فوالا خدمنا الكوس وخدمنا السين والكوس والطونجونت.